اي قوم جا رهواسيو! آمين جو خالق الله آهي و الهڪم اله واحد لا اله الا هو الرحمٰن الرحيم اي قوم جا ماڻهو! اي منهنجا پيء! حقيقي مالڪ اهو الله آهي جيڪو سج جو پڻ رب آهي، جيڪو چندر جو پڻ رب آهي، جيڪو ستارن جو پڻ رب آهي، جيڪو زمين آسمان مٿي جنهن جي حڪومت هلندي آهي، جنهن جي دريائن مٿي حڪومت هلندي آهي، جنهن جي پهاڙ ۽ ڏونگر مٿي حڪومت هلندي آهي. اي منهنجا پيء، اي منهنجي قوم وارا، اي منهنجا رشتيدار، انهي ٻنهي جو حقيقي خالق مالڪ هڪڙو جو الله آهي. ابراهيم عليه السلام جي مڻي ڪي پهلا دعوت گهر ۾ جاڻا شروع ٿي ٿي نه اتان نوح ابراهيم عليه السلام کي تڪليف ٿي. جيسودي رب ڪائنات جو قرآن باقي رهندو تيسودي ابراهيم جو ذڪر ٿيندو رهندو جتي جتي محمد رسول الله صلي الله عليه وسلم جو ذڪر ٿيندو اتي ابراهيم عليه السلام جو پڻ ذڪر. ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون. يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا. يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. قال النبي صلى الله عليه وسلم بني الإسلام على خمس شهادة أن لا إله إلا الله، إقام الصلاة، إيتاء الزكاة، صوم رمضان، وحج البيت من استطاع. هر قسم جي حمد، ثنا، تعريف، ڪبريائي، وڏائي، بزرگي ان الله اڪيلي وحده لا شريڪ له خالق ڪائنات۔ مالڪ ارض و سما جي لاء، جيڪو ساري دنيا جو حقيقي خالق، مالڪ، پالڻهار، پروردگار، رب العالمين پنهنجي ذات، صفات، الوهيت جي اندر يڪتا، بي نياز، لا شريڪ له آهي. بعد اهو درود السلام نازل ۾ الله جي تمام نبين مٿي، رسولين مٿي بالخصوص الله جا آخري پيغمبر جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي ذات مطهره مبارڪه مٿي، جنهن کي الله رب العالمين ساري ڪائنات، ساري دنيا جي لاء ڪري رحمت للعالمين بنائي ڪري مبعوث فرمايو، اللهم صل وبارڪ عليه. برادران اسلام، نوجوان عزيزو، بزرگو، وڙيلو، پرده نشين خواتين، مائون اني ڀيڻون، ٻچا اني ٻچيون، اڄ جو پنهنجو موضوع آهي سيرت ابراهيم عليه السلام. آکي ان ڳالهه سي واقفيت آهي ته هي ڏينهن جيڪو اچين ٿا، جيئن پان اوڏانهن هلون ٿا تيئن قرباني جا ڏينهن اوڏانهن اچين ٿا، نزديڪ اچين ٿا. پر ابراهيم عليه السلام قرباني جيڪو ڏنو هو، انهي جي خالي هڪڙي قرباني ڪنهن جانور جي يا بيٽي جي ذريعي سي قرباني نه وئي. ابراهيم عليه السلام جي قرباني انهي گهر وٽان جڏهن اي سمجهدار ٿيا، الله انهي جي اندر ٻڌي ڏني، سمجهه ڏني، سنشور آيو نه انهي جون قربانيون انهي وٽان چالو ٿي ويون. اڄ جو پنهنجو موضوع پڻ اي جاء سيرت ابراهيم عليه السلام، ابراهيم عليه السلام جون قربانيون. ابراهيم عليه السلام وڏيون وڏيون قربانيون ڏنو. ڪئي آزمائشون آويون ابراهيم عليه السلام مٿي. آزمائشون هر انسان مٿي، جيڪو پڻ الله جي دين مٿي هلندو آهي ان مٿي آزمائشون اچينديون آهن، تڪاليفون ۽ مصيبتون ۽ پريشانيون اچينديون آهن، پر آزمائش ماڻهو جڏهن پنهنجي ذات مٿي اچيندي آهي تڏهن برداشت ڪري گهندو آهي، آزمائش جڏهن پريوار مٿي، گهر واري مٿي اچيندي آهي تڏهن خاصو خاصو انسان انهي جي پڻ پڳ نيچارا زمين نڪري ويندي آهي. ابراهيم عليه السلام جي جيڪو آزمائش آوي هئي، مڙئي ٿي پهلا الله جي توحيد جي لاء ڪرو جيڪو آزمائش آوي هئي اها گهر جي آزمائش آوي. ابراهيم عليه السلام جڏهن گهر وجهڻ اک کوليو، نظر ڪيو، ابراهيم عليه السلام جنهن قوم جي لاء ڪري هلائڻ آيا هئا، جنهن قوم کي سمجهائڻ جي لاء ڪري آيا هئا، اهو قوم ستارا جيڪو آسمان مٿي چندريا آهي، انهي جي عبادت ڪندي وئي. اهو قوم سورج جي پرتش ڪندي وئي. اهو قوم چندر جي پرتش ڪندي وئي، چندر جي عبادت ڪندي وئي. ابراهيم عليه السلام جو گهراڻو جيڪو هو، جنهن جو قرآن ۾ ذڪر آيو آهي، ابراهيم عليه السلام جي پيء جو نالو، مفسرين ان جي تفسير الڳ الڳ بيان ڪيو، بيان فرمائي ته مفسرين جي ابراهيم عليه السلام جو جيڪو والد صاحب آهي، انهي جو نالو هي آهي، بار ڪيف انهي جو نالو الڳ الڳ طريقي سين مفسرين بيان ڪيو، قرآن حڪيم جي اندر، قرآن ڪريم جي اندر ابراهيم عليه السلام جي والد جو جيڪو نالو آيو اهو آزر آهي. ابراهيم عليه السلام جنهن گهر نجارا اک کوليو نظر پئي ته ابراهيم عليه السلام جو گهراڻو اني پوري محلي جي اندر پوري علاقي جي اندر پوري بستي جي اندر جنهن نجارا ابراهيم عليه السلام روندا هئا جنهن علاقي نجارا اهو قوم مڙي جيڪو آهي سي چندر جي عبادت ڪري رهي آهي سورج جي عبادت ڪري رهي آهي تاري جي عبادت ڪري رهي آهي. ابراهيم عليه السلام جي نظر هڪڙي ستاري مٿي پئي، هو ستارو ڊوبي ويو. دل ۾ ذرا ئي سمجهه آوئي جي ڊوبي وارو جيڪو آهي منهنجو رب نه ٿو ٿي سگهي. چندر مٿي نظر پئي، چندر پڻ پنهنجي جڳهه جيڪو رهيو آخري ٽيم مٿي ڇڏي ڏني. سورج پڻ ڊوبي ويو. پير پنهنجي پيء کي ابراهيم عليه السلام چيو، جي اي منهنجا پيء، جنهن جي اوهين پرستش ڪريندا آهيو، جنهن جي اوهين عبادت ڪريندا آهيو، هي نفعي نقصان جا بلڪل مالڪ نه آهن، هي پنهنجي وقت مٿي، پنهنجي ٽائيم مٿي ختم ٿي وڃي ٿا. اصل ۾ اگر جيڪڏهن ڪوئي حقيقي مالڪ آهي، حقيقي اگر جيڪڏهن ڪوئي خالق آهي، ته اهو آهي جيڪو انهي کي پيدا ڪري وارو آهي ۽ جنهن جي پرتش ڪري رهيا آهيو ۽ جنهن جي عبادت ڪري رهيا آهيو، هي مڙئي مخلوق آهي، بنايل چيز آهي، انهي جو جيڪو انهي کي بنائي وارو آهي اصل ۾ حقيقي مالڪ ني پاڻ مڙئي کي سجدي جو، جهڪي جو، نمي جو، دعا جو حقدار اگر جيڪڏهن آهي ته اهو آهي جيڪو انهي جو پڻ خالق آهي. ابراهيم عليه السلام پنهنجي قوم کي، پنهنجي پريوار کي، پنهنجي ذريت کي مڙئي ٿي پهلا جيڪو الله جي توحيد جي اسٽارٽنگ ڪيو يعني ابتدا ڪيو يعني دعوت ڏنو اهو هن طريقي سان ڏنو. ابراهيم عليه السلام جا والد آزر بهرڪار مشهور و معروف نام سي مشهور آهن. ٻيا پڻ انهي جا مفسرين الڳ الڳ ذڪر انهي جا اسم بيان ڪيو ويو. پر قرآن حڪيم جيڪو بيان ڪيو آهي اهو هن طريقي سان آهي. ابراهيم عليه السلام جي جڏهن هو ڳالهه سڻي ٿا تڏهن اهي ڳالهه جيڪو رهيو خالي پن سودي محدود نٿا رکين. ان وقت جي اندر ابراهيم عليه السلام جو جيڪو اهي واهه پي انهي جو وڏو مقام هو، انهي جو وڏو عهدو هو، اهي وڏي عهدي مٿي فائز هئا. حڪومت نمرود جي وئي. ان نمرود جي حڪومت ۾ جارا اگر جيڪڏهن ڪوئي ذري جي برابر به انڪار ڪري وجهي ته ان کي سخت ۾ سخت سزا ڏني ۾ ٿيندي. نه آذر جو ان ٽڻي وڏو مقام هو، ان جي وڏي فضيلت وئي. نمرود جي درٻار ۾ نمرود جي حڪومت ۾ بادشاهه نمرود ان وقت سودي ڪوئي پڻ ڪم نه ڪريندا هئا جنهن سودي آذر وٽان مشورو نه گهندا هئا، ايڏو انهي جو مقام هو، ايڏو انهي جو عهدو هو. اني هي پنڊ جيڪو رهيو، آذر هي پنڊ جيڪو رهيو سي بت اني مورتيون جيڪو رهيو سي پنهنجي هٿ سين گهڙيندا هئا اني بنائيندا هئا. ابراهيم عليه السلام پنهنجي قوم کي مڙئي ٿي پهلا جيڪو دعوت ڏنو، اهو دعوت هيء وئي. فرمايو، اي منهنجي قوم جا ماڻهو، اي قوم جا رهواسيو! آمي جو خالق الله آهي والهڪم اله واحد لا اله الا هو الرحمن الرحيم اي قوم جا ماڻهو اي منهنجا پيء حقيقي مالڪ هو الله آهي جيڪو سج جو پڻ رب آهي جيڪو چندر جو پڻ رب آهي جيڪو ستاري جو پڻ رب آهي جيڪو زمين آسمان مٿي جنهن جي حڪومت هلندي آهي جنهن جي درياء مٿي حڪومت هلندي آهي، جنهن جي پهاڙ ۽ ڏونگر مٿي حڪومت هلندي آهي. اي منهنجا پيء، اي منهنجي قوم وارا، اي منهنجا رشتيدار، انهي مڙئي جو حقيقي خالق مالڪ هيڪڙو جو الله آهي. ابراهيم عليه السلام جي مڙئي کي پهلا دعوت گهر منجهان شروع ٿي ٿي نه اتان نوح ابراهيم عليه السلام کي تڪليف ٿي. ان ابراهيم عليه السلام جي واقعي ۾ جا معلوم ئي ٿئي ٿو جي دين جي لاء ڪري الله جي توحيد جي لاء ڪري تڪليفون سهڻيون ئي انبياء عليه السلام جو پڻ شيوو هو. جنهن پڻ الله جي توحيد جو ڪم ڪيو الله جي توحيد جي طرف دعوت ڏني ان کي ڪئي قسم جون ڪئي پرڪار جون تڪليفون اچينيون پڻ انهي جو بدلو خاصي طريقي سين الله دنيا ۾ پڻ ڏيندو ۽ آخرت ۾ پڻ ڏيندو. ابراهيم عليه السلام دنيا کي ڇڏي هليا ويا ۽ تنهن کي وقت ڪيترو ٿيو خبر آهي؟ هي خالي زمزم جو ڪوئون رهيو، ان کي خالي 4000 ورهيه ٿيا ۽ ان قطع پڻ پهلا ابراهيم عليه السلام جي تواريخ موجود آهي. نبي اڪرم جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جو نسب نبي اڪرم صلي الله عليه وسلم جي پورو نسب نامو جيڪو حضرت ابراهيم عليه السلام سان ملي ٿو. ڪيترو مقام آهي ابراهيم عليه السلام. دنيا اڄ ڏينهن سوڌي پڻ ابراهيم عليه السلام کي ياد ڪري ٿي. ني قيامت جي ڏينهن سوڌي جنهن سوڌي الله جو قرآن باقي رهندو، الله جو دين باقي رهندو، ني الله جو قرآن انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون الله جو قرآن قيامت جي صبح سوڌي باقي رهندو. قيامت بلڪل قريب ٿيندي تڏهن الله قرآن کي کڻي گهنندو، علماء کي کڻي گهنندو. تنهن سوڌي الله جو قرآن باقي رهندو، الله قرآن جي حفاظت ڪندو، جنهن سوڌي رب ڪائنات جو قرآن باقي رهندو، تنهن سوڌي ابراهيم جو ذڪر ٿيندو رهندو، جتي جتي محمد رسول. رسول الله صلي الله عليه وسلم جو ذڪر ٿيندو اتي ابراهيم عليه السلام جو پڻ ذڪر. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. محمد رسول الله جو ذڪر ٿيندو ته ابراهيم عليه السلام جو ذڪر آيو نه درود پاڪ جي درود ابراهيم جي اندر. ابراهيم عليه السلام جو وڏو مقام آهي، وڏي فضيلت آهي. گهر ۾ جڏهن هيء قرباني چالو ٿئي ٿي، الله جي توحيد جي جڏهن دعوت ڏنو، آخرڪار هي پيغام، هيء ڳالهه، هي سلسلو نمرود وٽ پڄي وڃي ٿو. نمرود کي چئي ۾ اچي ٿو، ابراهيم عليه السلام جا والد صاحب جيڪو هوندا هئا، اهي جيڪو ڪئي قسمين جا بت بنائيندا هئا، انهي جو ڪاروبار ئي هو، انهي جي تجارت به هئي. ابراهيم عليه السلام چوکو چئي ڏنو، ڀئي هي منهنجا والد صاحب بنائين ٿا، ڪنهن نفعي جا مالڪ ناهين، ڪنهن نقصان جا مالڪ ناهين، نفعي نقصان جو مالڪ فقط هڪڙو جلد آهي. آخرڪار پيغام ڦهلي ويو، ڳالهه ڦهلي وئي، نمرود سوڌي پڄي وئي ڳالهه. نمرود فرمايو، آذر آنجو ڇوڪرو ابراهيم ڪرو چئي رهيو آهي، ڪرو چئي ٿو الائي. فرمايو، هي ته سخت جيڪو آهي سي پنهنجو مخالف آهي، جيڪو پنهنجا پيء، ڏاڏا، وڙيل هزارون سال ٿي جنهن جي پرستش ڪندا اچي ايندا هئا، انهي جو سخت انڪار ڪري ٿو. پنهنجو پڻ انڪار ڪري ٿو ۽ پاڻ کي پڻ چئي ٿو جي نفعي نقصان جو مالڪ هڪڙو جل آهي، جيڪو زمين آسمان مٿي جنهن جي حڪومت هلندي آهي، جيڪو ماري سگهي ٿو، جيڪو جياري سگهي ٿو، نفعي جو مالڪ اهو هجي ۽ نقصان جو مالڪ اهو هجي. نمرود چين جي هن کي ٻولائي ته هيڏانهن هي آهي ڪيڏانهن؟ آيو نمرود جي درٻار ۾ اسماعيل عليه ابراهيم عليه السلام حاضر ٿيا. فرمايو، تون چئين ٿو جيڪو ماري سگهي ٿو ۽ جياري سگهي ٿو، منهنجي اندر پڻ هي طاقت آهي ابراهيم! آئون ماري سگهان ٿو ۽ جياري سگهان ٿو، منهنجي پڻ هي طاقت آهي. ابراهيم عليه السلام کي چئلينج ڏئي ٿو. ابراهيم عليه السلام فرمائي ٿا، اگر جيڪڏهن تون ماري سگهين ٿو ۽ جياري سگهين ٿو ته توکي سامهون هڪڙو پرسنل ڪريان ٿو، هڪڙو جو سوال ڪريان ٿو، هي سج جيڪو هتان نڪري ٿو اوڀر واري پاسي، ان سج کي هتان ڪڍي ۽ هن پڇم ڪرا ڪعبي ڪرا ان سج کي ڪڍي ڏيکار ڀلا تو جي اندر جيڪڏهن طاقت ۽ قوت آهي ته. ابراهيم عليه السلام ان نمرود بادشاهه کي چئلينج ڏئي ٿا. بادشاهه قوم جي سامهون لاجواب ٿي وڃي ٿو. الله جو هڪڙو سچو موحد انسان، سچو هڪڙو توحيد وارو انسان بادشاهه کي سامهون جڏهن سوال ڪرڻ لڳي ٿو تڏهن بادشاهه جواب ڏني مٿي لاچار ۾ مجبور ٿي وڃي ٿو، ان وٽ ڪي جواب نه ٿو ڏئي. چئي ٿو، اي بادشاهه وقت! اگر جيڪڏهن تون تنهنجي دعوي نجارا سچو هئين ته سيڌي سج جيڪو اڳواڻي قرآن نڪري ٿو، اڳواڻي پاسي نڪري ٿو، ان کي جيڪو رهو سي وائلي پاسي ڪعبي جي قرآن سج کي ڪڍي ڏيکار اگر جيڪڏهن تنهنجي اندر قوت ۾ جيڪڏهن تنهنجي اندر طاقت هئي ته. بادشاهه جي ڪي طاقت نه ٿي جي ڪرو ڪڍي سگهندو، سج کي ڪڍي وارو الله آهي ۽ سج کي ڊوبائي وارو الله آهي. بادشاهه جواب ڏني مٿي مجبور ٿي رهيو، هڪو ٻڪو رهي ويو، ڪنهن قسم جو پڻ هن وٽان جواب نه ٿو اچي. آخرڪار جڏهن جواب نه ڏئي سگهيو ته اهڙو پڻ هڪڙو جشن هو انهي جو جنهن جشن منجهه رهي مڙيا هليا ويا هئا. ان جشن منجهه رهي هليا ويا. ابراهيم عليه السلام انهي کي سمجهائي جي لاء ڪري پنهنجي قوم کي امت کي سمجهائي جي لاء ڪري ڪئي قسمين جي انهي کي دعوت ڏنو ۽ هڪڙو توحيد وارو انسان هن کي الله حڪم پڻ هي ڪيائين جي ۽ الله جي توحيد جي دعوت ڏيو، ماڻهوء کي سمجهايو عوام تي تڪليف هجي انهي کي سهن ڪريو برداشت ڪريو. ابراهيم عليه السلام جڏهن جشن مٿي ويندا رهيا تڏهن انهي مڙئي کي جيڪو رهيو سي سزا ڏنو بلڪل سزا ڏئي هڪڙا جيڪو انهي جا وڏا سردار جيڪو هئا انهي جي ڪنڌ مٿي جيڪو رهيو سي اهو ڪلاڙي رکي ڏنو. آيا تڏهن چيون جي هي ڪنهن ڪيو آهي اسان جي ساٿ؟ ڪنهن ڪيو آهي؟ ابراهيم عليه السلام وٽ آيا. ابراهيم عليه السلام اتي پڻ انهي کي لاجواب ڪيائون چي ڀئي هي جيڪو اوهان جا ذميدار ويٺا آهن مڙئي کي جيڪو انهي جي آپس ۾ ٿي سگهي جيڪو مٺائي اهي جيڪو کاڌو پيتو آهي ان منجهارا اوهان جو جيڪو انهي مٿان جهڳڙو ٿيو اهي ان هي جيڪو وڏو اوهان جو وڙيل ويٺو آهي بت، تصوير، ان کي هي ڳالهه گوارو نه وي ان کي هي پسند نه وي جي منهنجي ساٿ انصاف ناهي ٿيو مون کي اوڇي مٺائي ملي آهي هي جيڪو اوهان جو وڏو بت آهي جنهن جي ڪنڌ مٿي ڪلاڙي آهي ان کي پڇا ڪري ڪنو هي ذميدار هوندو. قرآن ڪريم جي آيت ان جو ترجمو آهي. هو پڻ چين ٿا، اي ابراهيم، هي ته اسان جا بنايل آهن. اهي ڪيئن جواب نٿا ڏئي سگهن؟ ابراهيم عليه السلام هتي پڻ الله جي توحيد جي دعوت ڏنو، اگر جيڪڏهن آن جي هٿ جي بڻايل ڪوئي چيز آهي، اهي آن جي نفعي جي مالڪ ناهي، آن جي نقصان جي مالڪ ناهي ته پوء انهي کي ڪلا نفعي نقصان جا مالڪ سمجهو ٿا. هڪڙي جي الله جي عبادت ڪريو. آخرڪار جڏهن هتي نه پڳا، الله جي توحيد جي دعوت ڏني لاء ڪري جڏهن نه پڳا، تڏهن ڪهڙو پلان ڪيائون؟ تڏهن پلان هي ڪيو چي هاڻي هن کي سنسار ڪري نه جي هن کي ماري نه اچ. نمرود آگ ٻاري. آگ جا شعلا پڻ سخت هئا، وڏا هئا. قرآن ڪريم جي اندر پڻ ان جو ذڪر موجود آهي. آگ کي ٻاري ڪري نه آگ منجهارا سزا ڏني مان وئي جي هن کي پان سنسار ڪري وجهون، آگ جي ذريعي سان هن کي پان هلائي هلاڪ ڪري وجهون. پڻ الله تبارڪ و تعالي ان آگ کي پڻ حڪم ڏني، يا نار ڪوني بردا و سلاما علي ابراهيم ان آگ کي الله پاڪ چين، اي آگ! ابراهيم تي ٿڌي ٿي وئين، سلامتي واري ٿي وئين، منهنجي ابراهيم جي هڪڙي وار کي پڻ نه ٻاريجي. ورنه خبردار! تون منهنجي ڪنٽرول ۾ ئي حڪم منهنجو آهي. آگ ابراهيم مٿي ٿڌي ٿي وئي، سلامتي واري ٿي وئي. ابراهيم جي هڪڙي وار کي پڻ نه ٻاري. هتي پڻ ابراهيم عليه السلام ڪامياب ٿي ويا. دنيا ڏٺي، تاريخ ان ڳالهه جي گواهه آهي، جي ابراهيم عليه السلام آگ جي درميان ۾ هئا، پڻ آگ انهي جي هڪڙي وار کي پڻ نه ٻاري سگهي. دنيا ان ٽاڻي به ڏٺي، جي الله جي توحيد جي دعوت هتي ڏيندا رهيا. گرمي جا آزمائش آ وئي هتان جڏهن ڪامياب ٿي ويا تڏهن آگ انهي جا رهجي نه آئي پوء دعا مڱيا ڪهڙي دعا مڱيا ربي هب لي من الصالحين اي الله مون کي نيڪ فرزند عطا فرما اهڙو فرزند عطا فرما جيڪو منهنجو وارث هجي. اي الله! دنيا ۾ جا هليو وڃان ته پڻ ماڻهن کي الله جي توحيد جي دعوت ڏيڻ وارا وي اهڙا فرزند عطا فرما اهڙو مون کي اولاد عطا فرما. الله وٽ دعا منگدا رهيا. عمر جو پڻ تقاضو هو. ضعف العمري وئي، وڏي عمري وئي، وڏي عمر وئي، تنهن جي باوجود پڻ الله وٽ دعا منگيا. ماء هاجره پڻ ڪمزور ٿي ويا هئا، لاغر ٿي ويا هئا، ليڪن ان جي باوجود الله وٽ دعا منگيا. الله دعا قبول فرمائي فبشرناه بغلام حليم اي ابراهيم آگي بردبار بهادر ڇوڪري جي بشارت آهي نيڪ ڇوڪري جي بشارت ملي وئي ان ۾ ذرا معلوم ئي ٿي ٿو جي هر مصيبت هر خوشي جي وقت هر غمي جي وقت اولاد جي ضرورت هئي بيماري کي دور ڪري جي ضرورت هئي ته هڪڙي الله وٽان مڱڻو. مصيبتين کي دور ڪري وارو الله آهي، اولاد ڏني وارو الله آهي، بيمارين کي دور ڪري واري ذات الله جي آهي. دعا منگدا رهيا منگدا رهيا. خالي الله اولاد ڪئي ائين نه، آزمائش جو سلسلو اڃا پڻ بند نه ٿيو هو. ابراهيم عليه السلام جا ڇوڪرا جڏهن مليا، ڪي ڪهڙا معصوم هئا اڃا دائون مٿي هئا. الله جو حڪم ٿيو انهي کي ڇڏي اچو هڪڙي ريگستان جي اندر. ليقيموا الصلوة اهڙي ٺڪاڻي مٿي ڇڏي اچو تاڪه نماز قائم ڪرين. ابراهيم عليه السلام جڏهن الله جو حڪم ڏيتو تڏهن پنهنجي ذريت ۽ پنهنجي پريوار کي کڻي ۾ روانا ٿئي ٿا. ڪوٺي يعني انهي کي روانا ٿئي ٿا. واتي، سنسان، جڳهه مٿي پڄين ٿا. چي پنهنجو هي رهڻ جيڪو آهي نه هي ته بروبر رهي. الحمدلله ماشاء الله عام ويچارا ڪئي عمري وارا ويا هوندا، حج مٿي ويا هوندا. الله وٽ پاڻ دعا منو ٿا اها حرم جي پاڪ ۽ پويتر جڳهه آهي. الله پاڻ مڙئي جو ان جڳهه مٿي پڄائي ۽ اها جڳهه پاڻ کي نصيب ڪري الله پاڪ. آمين. ته برادران اسلام جڏهن ان سنسان ۾ وادي جڳهه مٿي جڏهن الله جو حڪم ٿي ته ابراهيم عليه السلام کي آخرڪار وڃي ٿا ڇڏي ٿا مان هاجره کي اتي مان هاجره پڇا ڪرين ٿا سوال ڪرين ٿا يا ابراهيم ۽ هتي اسان کي ڇڏي وڃو ٿا ناراض آهيو سوال ڪرين ٿا فرمايو نه مان هاجره چئي ٿا الله امرک ۽ جيڪو هتي اسان کي ڇڏي وڃو ٿا رب العالمين جو حڪم آهي. ابراهيم عليه السلام چين ته، جي ها الله جو حڪم آهي. مهاجره چين ته، ان الله لا يضيعنا اگر جيڪڏهن منهنجي رب جو حڪم آهي ابراهيم ته هاڻي تون بي خوف هليو وڃ. منهنجو رب جيڪو آهي اهو اسان جي مدد ڪريندو ڪڏهن پڻ اسان کي ضايع نهين ڪري ڪڏهن پريشان نهين ٿي ابراهيم هاڻي هليا وڃو ڀلي ڪي پڻ فڪر نه ڪريو جيڪڏهن الله جو حڪم آهي ته. هليا وڃين ٿا. اولاد اولاد ئي ٿي نه. پان پنهنجي پريوار ڪتا ٿورو ڪو ڇٽي ٿيون ته پان کي ڪهڙو غم ٿي ٿو. هليا وڃين ٿا ٿورو ڪو اڳيان وڃين ٿا. دل ۾ ذرا خيالات اچين ٿا. مهاجران وٽ ننڍا اسماعيل وين ٿا. پاڻي جو پڻ مشڪيزو سانداري جنهن کي پان چئون ٿا. خبر آهي اڳي دور ۾ سانداريون هلنديون هيون. ڀوڪپ ٿي اڳي جيڪو آهي نه سانداريون اچي اينديون هيون چمڙي جون هونديون هيون انهي ۾ پاڻي ڳورو ٺرندو هو. اي مشڪيزو سانداري هوندي هئي. هي ننڍي جيڪو ذريت آهي انهي کي ياد نه هوندو ته ان مشڪيزي ۾ ذرا سانداري ۾ ذرا ٿورو پاڻي وهي ٿو. کجور جون پيشيون وهي ٿيون. ٻيو ڪيئن وڌاري خوراڪ ملندي هئي. ننڍو معصوم ٻچو آهي. ماء جي محبت جاڳروڪ ٿئي ٿي. ڇڏي نه هليا وڃي ٿا. پيء هن کي پڻ تڪليف ٿئي ٿي. پاڻ سفر ۾ نڪري هلون ته پنهنجي اولاد جي پاڻ کي ڪهڙي فڪر ويهي ٿي. هي ته جنگل آهي، ريگستان آهي. پاڻي جو نام و نشان پڻ ناهي. مشڪيري ۾ ٿورو ڪو پاڻي ۽ چند کجور هئي. ابراهيم عليه السلام اڳيان وڃي ڪري هڪڙي وادي ۾ ويهي ڪري دعا مڱي ٿا، ربنا اني اسڪنت من ذريتي بواد غير ذي زرع. دعا مڱي ٿا. والد جي دل ۾ ذرا دعا نڪري ٿي، پيء جي دل ۾ ذرا دعا نڪري ٿي، اي منهنجا پروردگار الله! الله! آء منهنجي ٻچي کي، منهنجي ڇوڪري کي، منهنجي گهر واري کي هڪڙي اهڙي وادي جي اندر، هڪڙي اهڙي ريگستان جي اندر آباد ڪيو آهي، جتي پاڻي پڻ ناهي، الله کاڌي جو پڻ انتظام ناهي، اي منهنجا پروردگار الله! الله! منهنجي ٻچي جي حفاظت فرما، منهنجي پريوار جي حفاظت فرما. ابراهيم عليه السلام جنهن وادي ۾ ذرا جنهن جڳهه ۾ ذرا دعا مڱي ٿا، اي دعا کي اي دعا الله کي اهڙي پياري لڳي، الله کي اهڙي محبوب لڳي جي الله ان دعا کي پڻ حج جو رڪن بنائي ڏي. عمري وارا اڄ پڻ وڃي ٿا، حاجي اڄ پڻ وڃي ٿا ان دعا کي پڙهندا آهن. آخرڪار دعا مڱي ويٺا، الله دعا کي قبول ڪري ٿو. مشڪيز جي مجر پاڻي به پورو ٿي وڃي ٿو. مهاجر ان کجورين کي پنڊ نٿا ٿين، مون مجر چٻائين ٿا. مان جي ممتا ڪهڙي هئي ٿي، جي مون کي تڪليف ٿئي ته بلي ٿئي، منهنجي جان وڃي ته بلي ٿي. ماء ۽ پيء جي ممتا اهو هئي ٿي، جي اي پنهنجي جان کي وڃڻ گوارا ڪريندا آهين، پر پنهنجي ٻچي کي ڪڏهن تڪليف ڏيڻ گوارا نه ڪريندا آهين. نوجوانو، وڏيلو! پنهنجي ماء ۽ پيء جي قدر ڪريو. الله پاڻ مڙني کي قدر ڪرڻ جي توفيق نصيب فرمائي. ماء هاجره عليه السلام پاڻي جو مشڪيزو پورو ٿي وڃي ٿو، کجورون پوريون ٿي وڃي ٿيون، اسماعيل عليه السلام جي منهن ۾ ذرا وجهين ٿا، پر آخرڪار ختم ٿي وڃي ٿو. پاڻي جڏهن ختم ٿي وڃي ٿو، عرش عظيم جي طرف نگاهه وڃي ٿي. جنگل ۾ ريگستان جي طرف پنهنجي نگاهه ڊوڙائين ٿا، پر پاڻي جو ڪيڏانهن نام و نشان نٿو ٿئي. آخرڪار هي صفا جيڪو آهن ۽ ڊوڙي هوندا حاجي صاحب صفا جيڪو آهن ان ٽاڻي اهڙو ڊيٻو ڊيٻو هاڻي ته حاجي صاحبان جيڪو ڏيو ڊوڙي ڊوڙي الحمدلله اهو جڳهه بلڪل نيچا ويري آهي ورنه اهڙي ڏونگر جهڙو هو ان دور جي اندر پهلو ان مٿي رائونڊ مارين ته پاڻي جي تلاش جي لاء ڪري پهلو رائونڊ ڏيان ٻيجو ٽيجو مان حاضران جيڪو رائونڊ ماريائون، رب ڪائنات فرمايو، ان الصفا والمروة من شعائر الله فمن حج البيت او اعتمر فلا جناح عليه. مان حاضران جيڪو رائونڊ ماريائون، جيڪو چڪر ماريائون، رب ڪائنات ان چڪر کي ان رائونڊ کي حاجين جو رڪن بڻائي وڌين ۽ قرآن ڪريم جي آيت بڻائي وڌين. سبحان الله. پهلو رائونڊ ماري ته ان الصفا والمروة من شعائر الله فمن حج البيت او اعتمر فلا جناح عليه ان يطوف بهما مان هاجران جيڪو رائونڊ ماريو جيڪو چڪر ماريو الله ان کي حج جو رڪن بنائي وڌو اني قرآن ڪريم جي عظيم ان کي آيت بنائي وڌو. ٻيو چڪر ماريو ست ڏينهن جا رائونڊ جڏهن مڪمل ٿيندا پورا ٿيندا آخرڪار جبرئيل امين انهي ٺڪاڻي مٿي اچين ٿا پنهنجو پر هڻي ٿا. پر هڻي ٿا الله تبارڪ و تعالي زمين ۾ جارا پاڻي جا چشما ۽ پاڻي جا ڦوهارا الله تبارڪ و تعالي جاري ڪري وجهي ٿو. مهاجران جڏهن پاڇا اچين ٿا، پاڇا جڏهن اچين ٿا تڏهن ان کي چين ٿا زم زم زم. مهاجران عليه السلام جي زبان مبارڪ ۾ جارا نڪرندا الفاظ جيڪو هئا رب ڪائنات قيامت جي ڏينهن سوڌي ان پاڻي جو نالو پڻ زم زم رکي ڇڏي. نڪرندا جيڪو الفاظ هئا انهن جا زم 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 نبي ڪائنات جناب محمد رسول الله صلي الله عليه وسلم فرمايو الله ارحم ام اسماعيل لو ترکت او زم زم او زم زم او زم زم او زم زم نبي ڪائنات فرمايو الله تبارڪ و تعالي ام اسماعيل اسماعيل جي ماء جي حال مٿي الله رحم فرمائي. اگر جيڪڏهن هن پاڻي کي نه چيو ها او زم زم او زم زم ته هي پاڻي دنيا جي ڪوني ڪوني ۾ جارا نڪريو. فرمايو انا اعطيناک الڪوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. نبي ڪائنات جناب محمد رسول الله صلي الله عليه وسلم صحابه ڪرام جي درميان ۾ ويٺا فرمايو ڪائنات ۾ جارا دنيا ۾ جارا اهڙو پاڻي آهي جنهن جو ڪوئي مد مقابل ناهي ڪو مقابلو نٿو ڪري سگهي. ڪروڙون ماڻهو روز پاڻي پيئن ٿا، دنيا ڀر جا ماڻهو پاڻي پيئن ٿا ۽ ڀيڪو کڻي وڃن ٿا، توڙي پڻ اي پاڻي ختم نٿو ٿئي، پورو نٿو ٿئي. پاڻي اگر جيڪڏهن مهينو 15 ڏينهن رهي ٿو ته ان پاڻي ۾ واس پڻ پئي وڃي ٿي، ان ۾ سيار پڻ پئي وڃي ٿو، ان ۾ جيو جنتو پڻ پئي وڃن ٿا. 4000 سال ٿيا ان پاڻي کي، اڃا ان پاڻي جي اندر ڪوئي ماڪوڙي ۽ ڪيڙي پڻ نٿي ڊوڙي، ان پاڻي ۾ ڪوئي جنتو پڻ نٿو پئي، نه ئي پاڻي سائنسدان ۽ ٽيڪنالوجي پڻ ان ڳالهه مٿي دنيا پڻ ان ڳالهه کي مڃي جي نه مجبور آهي مڃي جي لاء ڪري لاچار آهي جي ان پاڻي جي اندر ان. انهن جا وٽامن ڪيترا ڪيترا قيمتي آهن ۽ صحت جي لاء ڪيترو ڪيترو فائدو ڪرين ٿا. دنيا پڻ ان ڳالهه کي مڃي ٿي. برادران اسلام! هي پاڻي ڪائنات ۾ دنيا جو پاڻي اهڙو آهي جيڪو ان پاڻي جو ڪو مد مقابل ان پاڻي جو ڪو مقابلو نه ٿو ڪري سگهي. ها اگر ان پاڻي جو جيڪڏهن ڪوئي مقابلو ڪري سگهي ٿو، ان پاڻي کي اگر جيڪڏهن ڪوئي اونچو پاڻي آهي ته اهو هڪڙو ئي پاڻي آهي. سواء ان سورت جي، انا اعطيناک الڪوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. قيامت جو ڏينهن هوندو، نفسا نفسي جو عالم هوندو، ڪوئي ڪنهن جو حال پڇي وارو نه هوندو. پاڻي جو گلاس نه بلڪه گرمي جو عالم ئي هوندو. جي ڪنهن کي ڳريء جيتري گرمي هوندي، ڪنهن کي ڪمر جيتري گرمي هوندي، ڪوئي اهڙو گنهگار هوندو جيڪو پورو پسيني ۾ شرابور هوندو. ماڻهو پاڻي جي قطري لاء ڪري ترسندا. نبي ڪائنات جناب محمد رسول الله صلي الله عليه وسلم حوض ڪوثر مٿي اڀا هوندا. اچيندا پيا پنهنجي هٿ مبارڪ سي پاڻي پيرائيندا. ان پاڻي ڪدا ڪدا ڪر اونچو پاڻي آهي ته حوض ڪوثر جو پاڻي آهي جي پاڻي مٿي خود جناب محمد رسول الله صلي الله عليه وسلم آندا. الله وٽي پان دعا منگون ٿا رب ڪائنات پان کي جھڪو پڻ پان سو قرآن و حديث جي روشني ۾ انهي مٿي الله پان مڙني کي عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. بيت الله جي اهو پاڪ ۽ پويتر جڳهه الله پان مڙني کي نصيب فرمائي. الله پان کي نيڪ اعمال ڪرڻ جي توفيق نصيب فرمائي. اچي وارا جيڪو قرباني جا ايام ڏيا قيمتي ڏينهن آهن بلڪل الله تبارڪ و تعالي انهي ڏينهن جي پان کي قدر و قيمت ڪرڻ جي توفيق نصيب فرمائي ۽ الله اخلاص جي ساٿ قرباني ڪرڻ جي توفيق نصيب فرمائي سنت ابراهيم سنت محمد رسول الله صلي الله عليه وسلم پر الله عمل پيرا هئڻ جي توفيق نصيب فرمائي الله دنيا ۾ زندگي ڏي توحيد واري زندگي عطا فرمائي ايمان بالله واري زندگي عطا فرمائي جڏهن هن توحيد منجا الله پنهنجو لاڏاڻو ڪري خاتمو ڪري لا اله الا الله محمد رسول الله مٿي خاتمو فرمائي الله جيڪو بيمار آهي ان کي شفاء ڪامله عاجله عطا فرمائي واخر دعوانا الحمد لله رب العالمين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.